बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दुरूद शरीफ। आज के दिन जो शख्स भी ये दुरूद पाक पढ़ता है या सुन लेता है, अल्लाह ताला से जितना भी रिज़्क और मालो दौलत का सवाल करता है, पूरा हफ्ता अल्लाह ताला उसको रिज़्क और मालो दौलत की तंगी नहीं अता फरमाता, उतना ही ज्यादा उसको अता फरमाता है जितना बंदा सवाल करता जाता है। बहुत सारे बुजुर्गान दीन इरशाद फरमाते हैं, जो शख्स आज के दिन इस दुरूद पाक को पाबंदी के साथ पढ़ता रहे या सुनता रहे, इंशाअल्लाह जिंदगी में कभी किसी का मोहताज नहीं होगा। अल्लाह ताला उसको इतना ज्यादा मालो दौलत और बेहिसाब रिज़्क अता फरमाएगा कि उसकी आने वाली नस्लों तक भी खत्म ना होगा। उलमा लिखते हैं, जो शख्स आज के दिन ये दुरूद पाक पढ़ता रहे या सुनता रहे, अल्लाह ताला से जो भी दुआ मांगे अल्लाह ताला कबूल फरमाता है। जिस चीज का सवाल करता है अल्लाह ताला उसको अता फरमाता है। जो भी उसकी हाजत होती है अल्लाह करीम उसको पूरा फरमाता है। उसकी हर तमन्ना आरज़ू मुराद जरूर पूरी होती है। बुजुर्गान दीन फरमाते हैं, जो शख्स इस दुरूद पाक को आज के दिन पढ़ता रहे या सुनता रहे, अल्लाह करीम उसकी मुश्किलों को भी आसान फरमा देता है। आने वाली जमीनी और आसमानी आफातों बलियात से भी उसको निजात अता फरमाता है। उलमा लिखते हैं, ये दुरूद पाक आज के दिन पढ़ना हर मकसद में कामयाबी का जरिया बन जाता है। दोस्तों, आपसे गुजारिश है कि हम इस दुरूद पाक को सिर्फ 2 मरतबा पढ़ेंगे। आपने हमारा साथ लेना है और 2 मरतबा हमारे साथ मिलकर इस दुरूद पाक को मुकम्मल पढ़ लेना है या सुन लेना है। इंशाअल्लाह इसकी बरकत से अल्लाह ताला बेहिसाब रिज़्क अता फरमाएगा। दोस्तों, मोहब्बत का इजहार करते हुए हमारी इस वीडियो को लाइक फरमा दें और पूरी तवज्जो के साथ इस वीडियो को आखिर तक सुने। अल्लाह करीम आपको अजर अजीम अता फरमाए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मद हत्ता तरिसल अर्द व मन अलैहा व अंत खैरुल वारिसीन। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलि सय्यिदिना मुहम्मद कमा सल्लैता अला सय्यिदिना इब्राहीम इन्नका हमीदुम मजीद। वबारिक अला सय्यिदिना मुहम्मदिन नबिय्यिल उम्मी कमा बारकता अला सय्यिदिना इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद अदद मा अहात बिही इल्मुक व जरा बिही कलमुक व सबक़त बिही मशीअतुक वसल्लत अलैहि मलाइकतुक सलातन दाइमतन बिदवामिक
بدوامك باقية بفضلك وإحسانك إلى أبد الأبد أبدا لا نهاية لأبديته ولا فناء لديموميته. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد عدد ما أحاط به علمك وأحصاه كتابك وشهدت به ملائكتك. وارض عن أصحابه وارحم أمته إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وعلى جميع أصحاب سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم بخشوع القلب عند السجود لك يا سيدي بغير جحود وبك يا الله يا جليل فلا شيء يدانيك في غليظ العهود وبكرسيك المكلل بالنور إلى عرشك العظيم المجيد وبما كان تحت عرشك حقا قبل أن تخلق السماوات وصوت الرعود لك إذ كنت مثل ما لم تزل قط إلها عرفت بالتوحيد فاجعلني من المحبين المحبوبين المقربين العارفين العاشقين لك يا الله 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 يا ودود. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما أحاط به علمك. اللهم صل على سيدنا ومولانا محمد
محمد عدد ما أحصاه كتابك. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما نفذت به قدرتك. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما خصصته إرادتك. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما توجه إليه أمرك ونهيك. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما وسعه سمعك. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما أحاط به بصرك. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما ذكره الذاكرون. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما غفل عن ذكره الغافلون. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد قطر الأمطار. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد أوراق الأشجار. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد دواب القفار. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد دواب البحار. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد مياه البحار. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما أظلم عليه الليل وأضاء عليه النهار. اللهم صل على سيدنا ومولانا محمد بالغدو والآصال. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد الرمال. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد النساء والرجال. اللهم صل على سيدنا ومولانا محمد رضاء نفسك. اللهم صل على سيدنا ومولانا محمد مداد
كلماتك. اللهم صل على سيدنا ومولانا محمد ملء سماواتك وأرضك. اللهم صل على سيدنا ومولانا محمد حتى ترث الأرض ومن عليها وأنت خير الوارثين. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم إنك حميد مجيد. وبارك على سيدنا محمد النبي الأمي كما باركت على سيدنا إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد عدد ما أحاط به علمك وجرى به قلمك وسبقت به مشيئتك وصلت عليه ملائكتك صلاة دائمة بدوامك باقية بفضلك وإحسانك إلى أبد الأبد أبدا لا نهاية لأبديته ولا فناء لديموميته. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد عدد ما أحاط به علمك وأحصاه كتابك وشهدت به ملائكتك. وارض عن أصحابه وارحم أمته إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وعلى جميع أصحاب سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا
سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم بخشوع القلب عند السجود لك يا سيدي بغير جحود وبك يا الله يا جليل فلا شيء يدانيك في غليظ العهود وبكرسيك المكلل بالنور إلى عرشك العظيم المجيد وبما كان تحت عرشك حقا قبل أن تخلق السماوات وصوت الرعود لك إذ كنت مثل ما لم تزل قط إلها عرفت بالتوحيد فاجعلني من المحبين المحبوبين المقربين العارفين العاشقين لك يا الله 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 يا ودود. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما أحاط به علمك. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما أحصاه كتابك. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما نفذت به قدرتك. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما خصصته إرادتك. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما توجه إليه أمرك ونهيك. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما وسعه سمعك. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما أحاط به بصرك. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما ذكره الذاكرون. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما غفل عن ذكره الغافلون. اللهم صل على سيدنا ومولانا محمد
عدد قطر الأمطار. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد أوراق الأشجار. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد دواب القفار. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد دواب البحار. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد مياه البحار. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما أظلم عليه الليل وأضاء عليه النهار. اللهم صل على سيدنا ومولانا محمد بالغدو والآصال. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد الرمال. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد النساء والرجال. اللهم صل على سيدنا ومولانا محمد رضاء نفسك. اللهم صل على سيدنا ومولانا محمد مداد كلماتك. اللهم صل على سيدنا ومولانا محمد ملء سماواتك وأرضك. آمنت بالله صدق الله مولانا العظيم.